يالله يا فرض علينا الخمس امر بالسجود، الموقف اللي نبتدي به ما له الا رجالها. سلامي تسليم يعم الدار واللي على الوجود، يخص ربع لارتكت لحمولها تشتالها. ربع العطية الفخر لجيتهم ارقى سنود، منهم قبالين السعد الله يطيب فالها. هجت بحور الشعر والهجس عبر كل الحدود، يا هاجسي انت القصيد وعمها مع خالها. حمداني يا وجه السعد يا شبل من ذاك الأسود، يا نسل قوم من قديم الوقت هم أبطالها. أهل الفعول الوافية تاريخهم غر الحقود، تركز لهم راية فخر في مدنها وجبالها. أهل الهجن أنتم حماة الدار مروين الكبود، أفعالكم نوماسكم يوم العرب بأفعالها. كم دار قوم هجنهم من فعلكم راحت شرود، يشهد لكم بأفعالكم يوم الطرد وحبالها. نبذة بسيطة قلتها عن فعلكم ما له جحود، أنتم عطية الوفاء في دقها وفي جلالها. نبذة بسيطة قلتها عن فعلكم ما له جحود، أنتم عطية الوفاء في دقها وفي جلالها. يالله يا فرض علينا الخمس أمر بالسجود، الموقف اللي نبتدي به ما له إلا رجالها. سلامي تسليم يعم الدار واللي على الوجود، يخص ربع لارتكت لحمولها تشتالها. ربع العطية الفخر لجيتهم أرقى سنود، منهم قبالين السعد الله يطيب فالها. هجت بحور الشعر والهجس عبر كل الحدود، يا هاجسي انت القصيد وعمها مع خالها. حمداني يا وجه السعد يا شبل من ذاك الأسود، يا نسل قوم من قديم الوقت هم أبطالها. أهل الفعول الوافية تاريخهم غر الحقود، تركز لهم راية فخر في مدنها وجبالها. أهل الهجن أنتم حماة الدار مروين الكبود، أفعالكم نوماسكم يوم العرب بأفعالها. كم دار قوم هجنهم من فعلكم راحت شرود، يشهد لكم بأفعالكم يوم الطرد وحبالها. نبذة بسيطة قلتها عن فعلكم ما له جحود، أنتم عطية الوفاء في دقها وفي جلالها. نبذة بسيطة قلتها عن فعلكم ما له جحود، أنتم عطية الوفاء في دقها وفي جلالها. أنتم عطية الوفاء في دقها وفي جلالها.